کیا توں گوارا کریں ہا کہ ایجھی جاہ دے اتے تیݙی ماں تے بھیݨ ٻیٹھی ہووے؟ ابدالی صاحب، میڈیا دے باقی دوست، میں ہک واری ولا ݙسینداں، اے جتنے میݙے پچھوں میݙیاں مائیں تے بھیݨیں کھڑیاں تھیاں یا نظر آئیاں پئن، انہیں کوں احساس پروگرام دے پیسے ݙیوݨ دے کیتے ایں جنگل دے وچ سامݨے نظر آوݨ آلے کالج وچ سݙیا ڳئے، جتھاں پاݨی کائنی، بجلی کائنی، اور کالج دی انتظامیہ نے عوام کوں، ایکوں روک ݙیو، بند کر ݙیو، ایکوں ٹپے کھڑا کر ݙیو، سارے ایکوں بند کرواؤ۔ سݙے نے اور سݙ کے آکھے نے اتھائیں تہاکوں پیسے ملسن، لیکن بجائے پیسے ݙیوݨ دے انہیں کوں ککریں دے ہیٹھوں، کݨک دے وچ یا ڈگرے دے اتے، چٹی دھپ دے اتے ذلیل کیتے نے۔ نمبر 2، میݙیاں اے مائیں بھیݨیں ݙسیندیاں کھڑن کہ ساکوں جیلے انگوٹھا لویندن، انگوٹھا لوا کے آہدن کہ ساکوں 500 روپیہ ݙیو تاں تہاݙے پیسے نکلسن۔ ثانیہ نشتر دا پیغام ہے کہ کوئی پیسہ وغیرہ نہیں ݙیوݨا اور بالکل اوہا چیز ݙیوݨی ہے۔ اے کیوں زیادتی کرݨے پئے؟ محترم، میکوں ایں احساس پروگرام دا او عملہ، احساس پروگرام دا او عملہ جیڑھا ہووے چاہے، انہیں ثانیہ نشتر اور اوندی ٹیم دے متعلق اے آکھے کہ انہیں ساکوں لیٹر ایشو کیتے کہ تساں انہیں تریمتیں کوں، مائیں بھیݨیں کوں جنگل وچ گھن ونڄو پیسے ݙیوݨ دے کیتے۔ ݙیکھو، ایں جاہ دے اتے، ایں جاہ دے اتے ٻکری اور گݙانہہ وی نہیں کھڑدے، کیونکہ پاݨی کائنی، چھاں کائنی۔ میݙے انہیں مائیں بھیݨیں کوں، آخر اے عزت دار ہن، باپردہ ہن، باحیا ہن، کیڑھی مجبوری ہے؟ انتے ݙیکھو، ابدالی صاحب، میں اکھیں نال ݙٹھے می، ہک بوڑھی اماں، ہک بوڑھی اماں ایں جاہ دے اتے جنگل دے وچ ایں پیسے گھنݨ دے کیتے آئی ہے، اوندی ڄنگھ کار دے ہیٹھوں آ ڳئی ہے۔ او ظلم کیتے نے۔ اساں حکومت وقت کنے مطالبہ کریندے ہیں، وارننگ وی ݙیندے ہیں۔ مطالبہ اے ہے کہ ساݙے مائیں بھیݨیں کوں انصاف ݙتا ونڄے۔ میݙا بھیݨیں، انصاف تہاکوں چاہیدا ہے۔ نمبر 1، ساکوں انصاف چاہیدا ہے۔ نمبر 2، وہوا شہر ایݙا بھلا شہر ہے، ایݙے ݙو ترائے سینٹر بݨن اور عزت دے نال ساݙے مائیں بھیݨیں کوں پردے دے وچ ٻلہایا ونڄے پاݨی دا، ورنہ اساں لعنت پٹیندے ہیں ایجھے پیسے تے کہ میݙے مائیں بھیݨیں کوں ذلیل کرو۔ ہک جنگل دے وچ تساں کھڑ کے کریندے وے۔ اے کہنا اقتدام ہے کہ انہیں کوں سݙیا ڳئے، اے سی تونسہ، رابعہ سیال یا کوئی ٻیا کوئی محکمے والے ملوث ہن؟ میکوں انہیں جیڑھا آکھے ساݙی احساس پروگرام دی ہک میڈم ہے، میڈم دا ناں پتہ نہیں انہیں کیا چائے۔ اوں میڈم ہے ساݙی، اوں میڈم نے ساکوں اے آرڈر ݙتا ہے کہ تساں انہیں کوں ایں جنگل دے وچ سݙو۔ جیلے میں انہیں کنے ریکویسٹ کیتی ہے، میݙے کنے او ویڈیو ثبوت ہے، میں جیلے ریکویسٹ کیتی ہے کہ بجائے اتھاؤ دے تساں آبادی دے وچ ڈگری کالج چھوڑ۔ یعنی کہ اے سر جی کوئی رشوت دا ماحول تاں نہیں بݨیندے پئے ٻاہروں؟ محترم، فل رشوت دا ہے، فل رشوت دا ہے، فل رشوت دا ہے۔ تساں چیدہ چیدہ لوکیں کنے انٹرویو گھنو۔ جی۔ 500، 500 گھندے کھڑن، بیمار بندے ہیں، شوگر دے مریض ہیں، کھڑ نہیں سے سڳدے، کھڑ اکے تے نہیں سڳدے اساں۔ ہاں، اساں بیمار بندے۔ 200 ݙتے نے سماں دفتر جی، ݙتے نے سماں ساکوں۔ خالی سماں، نہ کوئی لیٹر نہ کوئی کجھ۔ ٹھیک ہے۔ اماں جی، کیا ہے؟ پیسے گھندے پئن؟ جی ہاں، میݙے ݙوہترے دی ذال دے کڈھے نے، 1000 روپیہ گھدے نے، منترے کڈھ ݙتے نے پیسے۔ کوئی بندے دا ناں شان ہے، کئیں 1000 روپیہ گھدے؟ اے روفو، اوندا بھرا، ٻیا قاسم۔ ایہو، قاسم۔ ادا کرینداں اپݨے انہیں دوستیں دا جیڑھے اپݨے علاقے دی آواز دی خاطر کہ دولت آلے the road نہیں پیا بݨدا، روڈ دے مطالبے دی خاطر اب ریلی کڈھی آندے ہن۔ انہیں دے مریضیں کوں ٻہوں پریشانی تھیندی ہے۔ مینہ بارش دے وچ انہیں دے گھر آوݨ ونڄݨ دے راستے بند تھی ویندن، مگر جیلے انہیں ݙٹھے ساݙیاں مائیں بھیݨیں روڈ تے کھڑین، انہیں دی غیرت کوں میں سلام پیش کرینداں۔ اپݨے کم کوں سائیڈ تے لا کے ساݙے مطالبے شریک تھین۔ میں حکومت وقت کوں آہداں، انہیں the road بھی بݨاؤ اور ساݙا مطالبہ بھی پورا کرو۔ کیا تساں نال؟ جی ناظرین، اے ہن ساݙے مفتی سبطین صاحب اپݨی ڳالھیں دا اظہار کریندے پئے ہن اور اساں ایں ٹائم عمران خان اور ثانیہ نشتر کولوں اپیل کریسوں کہ اے ساݙا سینٹر وہوا، ساݙا سینٹر وہوا دے وچ جتنے بھی اے انکم سپورٹ پروگرام والے ہن، اور رشوت دے وجہ کولوں ایں سکول وچ انہیں کوں آنیا ڳئے اور انہیں کولوں مطالبہ کریسوں کہ اے جیڑھے سینٹر وغیرہ ہے وہوے دے اندر لایا ونڄے اور 500-500 اور 1000-1000 روپیہ جیڑھا ہے نا، او نہ گھدا ونڄے۔ مہربانی سائیں، شکریہ۔ روڈ بند کریسو تے تہاکوں کوئی انصاف ملسی۔ اور اے احتجاج کریندے پن، روڈ بند کیتے پن، رن بلاک ہے اور اتنے تک مفتی سبطین اگر اے روڈ بلاک، اتھاں پاݨی وی کائنی۔ محترم، ایں وقت کئی تریمتیں ایجھیاں ہن جیڑھیاں پیاس دی وجہ کیتے نڈھال ہن۔ یقین منو، صبح 8 وڄے کنے گھن کنے ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 11، 11:15، 11:15 the time ہے، پاݨی دا ہک گھٹ پیوݨ دا نہیں ملیا۔ جی ہاں۔ اور محترم، ساݙا ادارے کوں اساں اے آہدے ہیں، ساݙے ملک دے ادارے ہیوے، اگر ساݙے تعاون دے نال کیتے بݨے وے، ساݙے نال تعاون کرو، ساݙے مائیں بھیݨیں دے نال ظلم نہ کرو، ظلم نہ کرو، ورنہ وارننگ ݙیندا پیاں، میݙیاں اے مائیں بھیݨیں اڄ روڈ تے کھڑے ہن، اگر میکوں اڄ شام تک وی اتھائیں انہیں دے نال ٻاہوݨا پئے ڳیا، میں ٻیٹھا تھیا۔ میں ایں روڈ کوں جب تک کوئی انتظامیہ ملوث نہ آسی نا، تساں روڈ نہیں چھوڑے۔ بالکل، انتظامیہ کوں چاہیدا ہے کہ او آون، ساݙے نال مذاکرات کرن۔ اور ایس ایچ او ابرار خان وہوا کیا کریندا پئے؟ ݙیکھو سئیں، ایس ایچ او صاحب دی غفلت ہے۔ میں کن پہلے ایس ایچ او صاحب دا حق بݨدا ہا، ایں ظلم کوں روکن ہا۔ ایس ایچ او صاحب ایماندار بندہ ہے۔ یعنی کہ ایماندار ہے، اوکوں کیوں نہیں آنا اتھاں؟ اتنا عورتاں کھڑیاں تھیاں۔ میݙا اے سوال ہے، میں جا جا دے اتے ݙیہداں ایس ایچ او صاحب ایماندار ہے۔ اگر او ایماندار ہے تاں کیا اوندی غیرت نہیں جاڳی کہ میݙیاں مائیں بھیݨیں جنگل وچ کھڑین؟ انہیں کوں گرفتار کیوں نہیں کریندے جیڑھے رشوت گھندن؟ سائیں، رشوت گھنݨ والے کوں گرفتار کیتا ونڄے۔ میݙے کولوں ہک نہیں، ہزاریں دی تعداد وچ مائیں بھیݨیں کھڑین، جیڑھیاں گواہی ݙیسن انہیں کنے 500 500 رشوت گھدا ڳئے۔ گواہی ݙیسن او۔ اور کجھ ایجھا ہن جنہیں کنے ہزار ہزار گھدا ڳئے۔ کجھ ایجھا ہن جنہیں کوں اے آکھیا ڳئے کہ تہاݙے پیسے نہیں آئے، انہیں کنے انگوٹھے لوا کے انہیں دے پیسے غصب کر گھدے ڳئے۔ ایس ایچ او صاحب فوراً ایکشن دے وچ آؤ۔ ایس ایچ او صاحب، ساݙا ایس ایچ او صاحب تھانہ وہوا ابرار خان برمانی کولوں اساں اپیل کرینی ہے، اے روڈ اتنے تک بند ہے جتنے تک ایس ایچ او خود ابرار آ کے تسلی نہیں ݙیوندا اور روڈ اے بند رہ ویسی، او آون اور روڈ کوں کھلواون۔ اساں اتنے تک احتجاج جاری رہ ویسی اور اے انہیں دا مطالبہ اے جیڑھے رشوت وغیرہ گھندے پن اور ایں سینٹر کوں وی چینج کر کے وہوا سینٹر دے وچ کیتا ویسی۔ اے ایں ٹائم اے موجود کھڑے تے اتنے تک روڈ بالکل نہ دی جب تک ایس ایچ او تھانہ وہوا ابرار خان برمانی یا انہی ٹیم ایں موقع دے اتے نہیں۔ میݙی ماں، میں تہاݙے نال ہاں۔ اپݨے حق دے کیتے تساں قائم رہو۔ اللہ دی قسم ہے، مفتی سبطین کوں 100 ݙینہوار ٻاہوݨا پووے، میں ٻاہساں۔ تہاݙے کیتے ٻاہساں، تہاݙی غیرت دے کیتے ٻاہساں۔ اللہ دی قسم ہے، میں ٻاہساں۔ اے تھی نہیں سڳدا مفتی سبطین اے تھی ونڄے۔ میکوں گولی لڳدی ہے لڳے، تہاݙی خاطر ٻاہساں، قسم خدا دی ٻاہساں۔ سردار سپو خان زندہ باد۔ اے ظلم نہیں؟ اے ٻڈھڑیاں ٻڈھڑیاں تریمتیں۔ اے آخر اے ݙیکھو ایں غریب کوں، ایں غریب کوں ݙیکھو، پچھو توں کیویں؟ جی اماں، کیا ناں ہے؟ میݙے ناں جنت۔ کتھوں آئے کھڑے وے؟ اے ڈگر والی چ۔ ڈگر والی چوں۔ پیسے تہاکوں ملن یا نہیں ملے؟ نہ، میں کائنی ملے۔ پیسے شے تاں کوئی پاݨی شاݨی دا بندوبست تاں کہیں ہے کہ اتھاں دے جنگل وچ آ ونڄو۔ بس۔ او جیڑھے پیسے کڈھدے پئے، انہاں آکھے جلو تے پہلے اتھاں تھݙا ݙتے نے، او دفتر وت اتھاں تھݙا ݙتے نے۔ سکول وچ ملسن پیسے نے۔ یعنی کہ پیسے وغیرہ گھنݨ چاہندن؟ جی ہاں، پیسے 500 500 روپیہ گھندن، پچھے پیسے کوں پیسے ݙیندن، انگوٹھا لیندے، انگوٹھا نہیں لیندے۔ پیسے کڈھوائے؟ پہلے نہیں کوئی پیسے کون سے کڈھوائے، 12000 روپیہ جیڑھے گھن ڳئے، انہیں کے گھدے نے، تصویر چھک گھدی نے، بعد دی تصویر دے ویلے 12000 کرائے نے، بعد دی 500 روپیہ کڈھ گھدے۔ 500 کڈھ گھدے نے؟ جی ہاں، 500۔ اے کیڑھی ٹیم ہے؟ کون بندہ ہے ذرا؟ اے جیڑھے اتھاں دفتر دے وچ کل کول اتھوں ٻیٹھن تے کڈھ دے۔ احساس پروگرام والے، سروے والے۔ اے بھائی جان، اے ساݙیاں اماں بھیݨیں آہدیاں کھڑن کہ ساݙے کولوں پیسے وی گھن گھندن، او جیڑھے انگوٹھے لڳ ویندن۔ شودی پیسے گھنݨ دے کیتے آئی۔ ڈھہہ ڳئے، میݙا جوان محتاج ہے دید کنے۔ میݙی کشے کائنی، میݙی اولاد کائنی، میݙا جوان پئے تھئے، میں مزدوری کرنی ہاں تے میں کھانی ہاں۔ ایں ماں شودی کنے 1000 منگے نے، ایں کن منگے نے۔ تہاݙے کولوں 1000 منگے نے؟ جی۔ جا دن 1000 ݙیو، پیسے ݙیسوں، اوں ویلے توں نویں آہدی کھڑی۔ نہ، میں کائنی۔ اچھا، او ٻئی ماں ہوسی۔ او 1000 روپے والی کیڑھی ہے؟ میری ماں جیڑھی آہدی کھڑی ہے۔ اکھیں دا آپریشن کرے۔ 1000 والی کون ہے جیکوں 1000 اے کھڑی، اے کھڑی ہے، اے کھڑی۔ 1000، 1000 میری ݙوہترے دی ذال کنے 1000 روپیہ گھدے نے۔ اچھا۔ ہاں، میں کوئی کنے 1000 روپیہ ݙیسے تے تاں کڈھ ݙیسوں، نہیں تاں نسے کڈھ ݙیندے۔ اچھا، ٹھیک ہے۔ اے اساں اپیل کرینے ایس ایچ او تھانہ وہوا کولوں، اے روڈ بلاک ہے۔ احساس پروگرام وچ اے ملدا پئے، اے روڈ بلاک ہے اور اتھاں رشوت دا بازار گرم ہے۔ تقریباً ہر بندے کولوں رشوت گھندے پئن محکمہ احساس پروگرام والے۔ اے مائیں بھیݨیں ایکوں جنگل ہی سݙیا ڳئے خواتین دے کالج وچ۔ اساں اپیل کرینے ہیں کہ انہیں دا مسئلہ جلد توں جلد حل کیتا ونڄے۔ ٹھیک ہے سائیں، مہربانی، شکریہ۔ جی ناظرین، اے میݙے چلݨ تونسہ شریف وہوا شہر، اتھاں احساس کفالت پروگرام چلدا پئے۔ جتنا وی محکمہ ہے تقریباً یکے رشوت دے بازار گرم کیتی ٻیٹھن۔ 500-500 روپیہ فی ٹوکن دے اتے کڈھدے ٻیٹھن۔ اگر کہیں دا کڈھدے ہن تاں 500، 1000 روپیہ گھندن، اگر کہیں دا نہیں کڈھدے تاں بالکل انہیں کوں ایویں آوارہ چھوڑ ݙیندن۔ باقی جیڑھا کم چلدا پئے بالکل چلدا تاں پئے، عوام آہدی اے پیسے ملدے پئن فلانے سکول اچ، فلانے کالج اچ، تریمتیں شودا پہنچ ویندن، لیکن اے کہ اتھاں ویندن تاں اتھاں اپݨی من مرضی دے لوک دے پیسے کڈھݨ ݙیندن۔ محکمے والے اپݨے منہ محابا چلائی ٻیٹھن۔ فی بندے دے کولوں 500-500 روپیہ گھندے ٻیٹھن۔ کمشنر صاحب، ڈپٹی کمشنر صاحب اور اسسٹنٹ کمشنر صاحب، ایس ایچ او تھانہ وہوا، ساݙی ایں خبر دے اتے فی الفور نوٹس گھنو جی، شکریہ۔